ፍልፍል ቲቪ ሰላም አመላ ዓለም ትርከቡን ትርከባን ኩብራትን ኩብራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ንሎሚ ዕለት 19 ሰናይ 2024 ዝበልናየ መደባት ሒዝና መፂና ኣለና ሰናይ ምክትታል እቶም ኣባላት ቤተሰብ ፍልፍል ቲቪ ዘይኮንኩም ሳብስክራይብ ብምህራም ኣባላት ቤተሰብ ፍልፍል ቲቪ ክትኮኑ ብትሕትና ንዕድም እምበር ናብትን ሎሚ ሒዝናየ ዘለና ዛዕባታት እንታይ ይመስል ሓቢርና ንከታተል ኩብራትን ኩብራንን ቀዲምና እምበር ኣባላትን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ቤተሰብ ዝኾንኩም ንዘጋጥሙ ቴክኒካዊ ፀገማት ክትርድኡልና ብትሕትና እንዳሓተትና ናብቲ ንሎሚ ኣዳሊናየ ዘለና ዛዕባታት ብሓፀርቲ መደባት ክንጅምር መደባት ዝኽሪ 20 ሰነይ ኣብ ዋሽንተን ዲሲ ኤርትራውያን ነበርቲ ዋሽንተን ዲሲን ከባቢኣን ሰማእታቶም ብሓበን ንምዝካር ዝዓለመ መደባት ዝኽሪ 20 ሰነ ኣዳልዮም ከም ዘለዉ ሓደ ካብ መራሕቲ ናይቲ መደባት ስነ ጥበበኛ ታደሰ ቆባዝጊ ታደሰ ኣሜሪካ ናቕፋ ፕረስ ሓቢሩ ብመሰረት ብፃይ ታደሰ ኣብ ዋሽንተንን ከባቢኣን ዝነብሩ ሓያለው ስነ ጥበበኛታት ነቲ ረዚን ዕለት ዘንፀባርቕ ዝተፈላለየ መደባት ኣዳልዮም ኣለዉ ስነ ጥበበኛ ታደሰ ኣሜሪካ ብግዜ 20 ሰነ መዓልቲ ሰማእታት ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ዝኽበር ዝኽረሓበን ንዝሓለፈ 14 ዓመታት ብዘይምቁራፅነት መደብ ብምምራሕን ብምድላውን ዕዙዝ ዜግነታዊ ኣበርክቶ ክገብር ምፅንሑ ምስጋና ይግብኦ ሃገራዊ ምትእኽኻብ ኤርትራውያን ነበርቲ ራብዓይ ግንባር ኣብ ዲያስፖራ ዝነብር ኤርትራዊ ዜጋ ንፌስቲቫላቱ መዓልቲ ዝኽርታቱ ዝተፈላለየ መደባት ኣዳልዩ ኣብ ዝእከበሉ ነቲ መደባት ንምዝራግ ዝግበር ግብረ ሽበራዊ ተግባራት ብብዙሓት ሃገራት ምዕራባዊ ሃገር ተቐባልነት እንዳሰኣነ ይኸይድ ኣሎ መቐፀልታ ናይ ዚ መደብ እዚ ኸዓ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ፖሊስ ወደን ዘርጊሕዎ ዘሎ ሓበሬታ ብህፁፅ ነተግብር ተደለይቲ ወንትድ ገበር ትእከይ እዞም ኣሳእሎም ጠቂዕናዮም ዘለና ጥርጥራት ገበነኛታት ኣብ ዝሓለፈ 3/2023 ኣብ ከተማ ስቶኮሎም ኣብ ዝተገብረ ናይ ኤርትራውያን ፅምብል ህውከት ብምዝረአን ኣብ ልዕሊ ሰባት ከቢድን ፈኩስን መጉዳእቲ ብምስዓብ ዝተኸሱ እዮም ስለዚ ኣብ ትሕቲ ቐይዲ ክነእትዎም ንፅዕር ስለ ዘለና ህዝቢ ብሓፈሻ ኤርትራውያን ድማ ብፍላይ ኣብ መትሓዞም ጥርጥራት ገበነኛታት ብዕቱብነት ክተሓባበር ንሓትት ፖሊስ ሽወደን እዚ ኣብ ተራ ቁፅሪ 6 ዝርከብ ገበነኛ ኣማኑኤል ሰሎሙን ብማረት ዝፍለጥ ብዕለት 17 ኣብ ከተማ ሄግ ሆላንድ ዝነበረ ሽበራ ኣካል ኮይኑ ኣብ ብክልቲኡ መንግስታት ማለት ሽወደንን ሆላንድን ዝደለ ዕሉል ገበነኛ ቀይድ በትኽ እዩ ስለዚ ኩሉ ናይ ኤርትራውያን ነዞም ፈጠርቲ ራዕዲ ንምትሓዝ ሃገራዊ ኣብርክቶና ንዕዘዝ እንተወሓደ ነዚ ፅሑፍ እዚ ሸር ብምግባር ክንተሓባበር ይግባእ ዘለኩም ሓበሬታ በዚ ኣብ ቪድዮ ትዕዝብዎ ዘለኹም ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ክትሕብሩ ትኽእሉ ኢኹም ካብዚ ብምቕፃል እውን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ እስከ ነዛ ቪድዮ ንተዓዘባ ብዛዕባ ምንታይ ትዛረብ ኣላ እንታይ ዝበሉ ዋህለውሎ እውን ሃተፍተፍን እዩ ንሕና ከም ሰባት ተፋቒርናን ተሓባቢርናን ክንነብርን ከሎን ድዩ ፅባቕና ግን በዞም ፀረ ኤርትራን ኤርትራውነትን ዝኾኑ ኣንጻር ኤርትራን ኤርትራውነትን እንዳጐስጐሱ ሰላም ከይርከብ ህዝቢ ብሓባር ንኸይነብር ዝገብርዎ ምዉት ኣጀንዳ ንምትግባር ወግሐ ፀብሐ ኣብ ሃለውለዉ ተዓቒቦም ሃለውለዉ ክብሉ ይውዕሉ ኣለዉ ህዝቢ ኤርትራ በዓሌት ኣውራጃ ዓደይ ዓድኻ ሃይማኖት ዝፈላለ ህዝቢ ይኮነን ህዝቢ ኤርትራ ሓንቲ እያ እምነቱ ንሳ ኸዓ ኤርትራ ንኤርትራውያን ግን ከምዚኦም ዝመሰሉ ሰባት እንተስ ናይ መንነት ቅልውላው ሃልይዎም እንተስ ነተን ቁርብ ቁራቦ ክረኽቡ ክብሉ ሙሉእ ታሪክ ክድምስሱ ሙሉእ ታሪክ ህዝቢ ኤርትራ ንኽብልሉ ኣብ ፃዕሪ ርከቡ ኤርትራዊ ዜጋ ግን ሳላ ሓድነቱን ሳላ ፅንዓቱን ንኹሉ በዞም ጠርቋሻት ዝፍጠር ውዲት እንዳብርዓነን እንዳምከነን ይጓዓዝ ኣሎ እዚ ኸ እንታይ እያ ትብል ዘላ ኣቦ ንዓጉር ስማዕ በዚ ዘሎ ኣቦ ኣቦ ንዓጉድ ስማዕ ና ኣብ ዘሎ ጉድ ኸፍ ኣንቲ ኣብ ዘሎ ጉድ ብኸ ቆምሪ ደሎ ወይ ወይ ብሓደ ኸባቢ ዝቃወመኒ ዘሎ ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ እቶም ንዓይ ትድግፉ ዘለኹም ነቲ ዝቃወም ዘሎ ኸባቢ ከድኩም ጨፍጭፍዎ ዝዓይነቱ መልእኽቲ እዩ ዝሕልፍ ዘሎ ሓደ ብሕማቕ ዕድሉ ዘማረረ መንእሰይ ናብ ሓንቲ ጠንቋሊት ይኸይድ እሞ ዕድለየ ራእየለይ ይብላ ጠንቋሊት ንዛዕጎላ ሻሕ ምሳ በለት 20 ዓመት ብድኽነት ጨፈፍ ኢልካ ክትሕርፍ ኢኻ እቲ መንእሰይ ህውኽ ኢሉ ብድሕሪ ኸ ብድሕሪ ኢዳ ትለምደ ግዲ ሰብይትኩ ከንዐውፃዕ እወ እወ ዘቁልፈይ ሰዓጠ ክዋን
أخوان لا قل فيس إيه لا قل فيس عاد أخوان عودة أوي سمعي تخوك أسنع عودة نمان عينا حضرته نعي نعودة نعودة هو نعودة عتا عتا أم رضا الناس عروح الكاسة أجزاز اللي قلت ياخد بلا عتا عتا تا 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 أتمنى ستخسر مراتك نتا تا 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 تقول عدد جيران تدي كونا خامس بي بالمئة واتاسم فاسم ده حلف ذا اللوطة من اللي أخذ كادي زر بعد أتاس قايت بعد بعد سلي سقايت بعد تال تنبي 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 من اللي أخذ أتاس قايت لا أيكم ولغا إرتراو قد داي هاجر كامل كتكايو صحف زمر قتم درس درف هاجر أيبا هاجر كاخ تفكر فقط تحت ما نمو الكسب يلن ازي نايزني ارتراز من رحزو اللو شعبي امر قسيو نايزني ارتراخم من قاقا حرقتس كتوتس استقال سن زمرحان زلو بريزيدنت إيسياس مر قسيو اخلت مانم حيلن قلبتن زلو دلايو ناب دلاي زمرحو هقراو النت يلن ارتران اي حبار هقريا كلو ميزان تتسقيلو معرز مزان الله كبدام يبلا عرطام يبلا هقرا سماعتاتي ايرتران أنت تبيب أوراجاوي سلمن طيب هزبي إرتراتفن فين كانت نتسئل كان مهلاوكاس يرد أكاد يخوون غلق غلق أبزون بدحر أوراجاون عدونا تحساس بازت وماتعو تسببتن فلاليتن سبات بعدي أوراجاي زي تحبون كده أبمن كحبن كزار بن زبل قول عزي قرب حطوك حطو يسمعيهم كلو تبيب التحساس بازلو كرد أزلو غن بعدخان زوباخان زوباخان محبانن محسابن أيكونن زت اللأزلو بعد غدا قدنت كتحبنا لكامبر نابنت حدا ابحمبرتي وي دركو وي قعتيت وي حليب منتل وي رحيتا وي هبرو وي شلالو وي حرقي غوز عدو ايرتراوي ابتن عدتات عدو سلازخوني ايرتراو زخوون زلو سلازي نموبوكول عدو معره هقرو خفكران كحبنا لان قبئيو اتساقم زخوون زفنفن زلو جن قداماي نتي قزاتي حيلتات كم مسارحي فلاليخا قزا ازبل الميلام محداروم زتق املو زنبرو نايكرم او راجاتات اندات وعخا نسخاون لكع كم اتوم نت نايكرم او راجا كم فلالي هزبي ارترا تتق املو سلزلخا كلا اي نت نايكرم او راجا خانا فيك كاخي اخلكا نتوم كالوت او راجاتات كتواردن كتن اسنتو علم هلاوكا سالساي نت نايكرم او راجا كم هاجر حسيب كان هاجراو منتكا مصلا مورادن مخعدن رابعي معرتي بعدها اتحبنو بهاجر زي محبانكا حموشاي ولا بزحي اي هلخا ارتراو من النت كحيدكا ورد قروبيت كل اللي يزبل سنف التحساس با بممعبالكا شادوشاي ابززلنا يوم عبل زمن اب علم اتزلع لنا يهزبي اوراد بهاجر كوينو اندهالوه نسخا اب اوراد جاد دويل كام هلاوكا تسبيبن زينك احن زبلكا زلو اب النت دوخه بكا ذكرت عن الدرب سخون الدحرة سيوز الأبر سورس النظرة أبدأ بسقرو رب متيقا إلكا خطبن كلخا أنا إرتراوي إلكامبر أنا سروتاي أنا أكلو غزتاي أنا حماسيناي وي أنا ورد سامهاري ورد سنحدن كلي اندابل كايكون كان إلكا هيبكا إتم غوصاتي نياتات زوباخا وي أوراجاخا خحطوخان كلوون زوبا ماكل زوبا دوبوب زوبا غاشباركا إلكا إخا مليس كاللوم مغنياتو إتم زحطوخا زلو وصاتي نياتات نبعلوم نزوم لومي أب إرترا زلو زوباتات نبر نتوم نايكرم أسمات زحازو حماسي اندو أكلو غزاي سرايرو سنحد زوبلو أوراجاتات نبر أي فلتوونيوم أمزغوبومون يلوون سلزسي نسخة تسبيب دحر فلالاي علي تاويخا بزي زينقو حتى حساس بغاد ما إخا هزبي إرترانت إلي كان فن فين كان زلو بعبي إخا هقراو من النتكا بمغحاد إزغن نتوم بنوطر أب إرترامو بوكول عدخو من بر نتوم بسم إرتراويان زشكوت ودكي قروبيت كلل زمل كتاي كونن منشي نقفا برس سلازي دكريم زيا تففتن نترتن ملسيا نزوم علي تاويان فلالي تزخونو سبات بزعبا او راجا بزعبا وردا زحسبو
نمجزاتن دحرتن زمن نيون زبوغون انصار ايرتران ايرتراونتن انداتا قلوسو نتاريخات ايرترا كبولولون كزرغون زسعر سبات نصر تمرسي كابنا قفا برس انتين اللو مالنا نحنا ايرتراوانينا ايرتراوخا بي ايرتراونتو يزحسبن زخورعن زحبن زنياتن سلزي نحنا ايرتراوانينا أدتكنا مع أنتهي سوريا بتهمل أسوات لك كابزي بمغتسالون كبراتن كبران انتغاتا تلتي في الفلتي ذي نابحانتي أزياء متشو تزغونت كتما خوصركم سنناي مكتتال حبيركم نتوقع عزو شو زي عبغا هذا مولع العين متالو ختما عباي جنترالي عباي ورد امري عباي عقا مريا وين دا جسدي دا سامبام وين دا منساتو دو جمير وان اتوتو كتو سمزا حرق ويني طيب اخواني بيزي اغلني جسمنا بالبني سحبكم ووزن ديري سمتا عبيدي بيسي ديك امحاري وريتانا اللوني سبوبولنا بغزا متي كاوزك زموني وانتا زخونني كتما دك امحاري بستراتيجيكاوي اك امامتان وين دكاوي كليموان حانتي كابتن اب عيني ايطالاوين قزاتي زاعتوات كتما يا اب اوان مقزاتي ايطاليان كتما دك امحاري اب كل التزونات مقيلات محادر كمز نبرت عدمز دفو نبرتنا ايتا كتما يعللو اتي بقدام اي درجة زفلت كفالنا ايتا كتما بيشنترال زفلت كوينو ايطالاوين ام محادرتن حارستوتن يقموت او نبرو اتي بغالا اي درجة استسرع كفال دما غزاو التحبشا تباهلو يتقوع نيرو اتوم ابت غزا حبشا زغموت ادك ابات بسرح مغنيات انتزي كوينو نابچن ترالي كأتو اي فقرو من نبري غلاو الكاسوات ارتروانجن مسرح بزد تحاز ابچن ترالي يقموتو خمز نبرو يحبر ابكتما دك امحاري زغموتو زنبرو ايطاليوين زوزحو حارستوت كم زنبرو يفلت بو من صردما تحت قرطي كتما دك امحاري بزحاش ملكعو تنديفو هنصاتات كسرح جمره عدل سرح تفطيرو ناي سرح هنصاتات انتمقرون تدليبو ابكتما دك امحاري كلت سينيمات تدكينا نركبا ازن سينيمات تون عليتاوين بزن صبارق ملكع استسرحين اتا ابقداماي درجه مالت ابچنترال اتركب سينيما ني ايطاليوين تراي تبايلا بوق باسرار حستسرحت كتكون انكلا اتا ندقبا تبايلا ابغزاو تحبشا تدكينا تركب سينيما جن بترا اسرار حاستسرحت يا كمتي اب كتما اسمرا زركبو ارت ديكو هنصاصات اب يونسكو استمزغبو ازوم انبلوم زلنا اب كتما دقم حرز زركبو تماساسلت هنصاتاتون نغمزغبو صعرتات كغبر اقداسي مسلني گله كابتم هنصاتات معصوم بفولي طبب استسرحيوم ازوم معصوم بيد تصريبوم استسرحو كوينوم مسلي قوصلي وي ويني فيور استسالوم يوم ميزانوم كبدوتوم كا كلتو كنتالا بيلو يخون بسنكي كبدوتوم دوما گله كابزوم معصو كابوتوم تنقيلوم بفوكس بلا معصو تتكي امركبو كتما دك امحاري نفرتاتات موچو كليما زلوا كتما يا ايطاليوين نزي تغنزيبوم كي كونو ايترفون بوزح جرادين نيروم زي تفلالي فرتاتات دما يفري نيروم اندارو حدا كابتوم فلوطات جرادين نيرو ابزح جيوان دما غلي كابتوم شعوز نبرو جرادين ابنطوف سرحير كبولو غلي كاباتوم نمتقاس جردين اندا بادري اندا فسابري اندا سبيتوري تكو زي امسولي ركبوم زوم جرادين امفراي ميلي كوخ كازمير ويني كمون احمد تيزنط فيوم ابندا فرستال زبال بوتاون استفلاري عينتات فلستات كمون حكمنا اسسا خمس نبرن كم زلون لو كنتات تبوتا يحبر اندا فرستال لمع شخا زلون عمر اغراب قلاميطوس زلو بوتا يو دقم حره بويني فلتي كتمايا حجون وين دقم حره كبال نسمعينا اب دقم حره بعل ويني تبايلو زبال علت ونيريو حدا غزي حدا ايطاليوي حرستاي بعل ويني قريبو بمنبارو مدلاوات يتصافولو ابز نبر اوانيو እት እዋንካ ወርሂን ሐሰይ ስለዝነበረ ብርቱዕ ዝናብ ከዘንብ ተኽእሎ ነበረ ወዮ ሐረስታይ ብድኻም ተሰኒፉ ኣብ ዓራቱ ተጋደመ ብርቱዕ ድቃስ ድማ ወሰዶ ብርቱዕ ዝናብ ስለዝዘነበ ነቲ በዓል ተባሂሉ ዝተዳለወ ወይኒ ኣርገፎ ድሕሪ ዝናብ ዝተበራበረ ሐረስታይ ወይኑ ረጊፉ ምፀንሖ ብእንፅርፅሮት ኣብ ውሽጢ ገዝኡ ጠበንጃ ሒዙ ብምውፃእ ኣምላኽ ሓቀኛ እንተኮንካ ንዓውረድ ግጠመኒ ኢሉ ከም ዝተዛረበ ይዝንቶ Oh,
ካብ ከተማ ደቂ ኣምሓረ 11 ኪሎ ሜትር ርሒቓ እትርከብ ማይ ዕዳጋ እትበሃል ዓድውን ማይ ጋዝ ይስራሕ ከም ዝነበረ እዩ ዝንቶ። ከተማ ደቂ ኣምሓረ ብትሕተ ምድራዊ ማይ ሃብታም እያ። እቲ ዝበዝሐ ሚእታዊ ትሕተ ምድራዊ ማይ ግን ጨዋም ትሕዝቶ ዘለዎ እዩ። ብኣንጻር እዚ ኣብ ሓውሲ ከተማ ማይ ዕዳጋ ዝርከብ ማይ ቀጢን ስለ ዝኾነ ጨዋም ስለ ዘይኮነ እቲ ትካል ናይ ማይ ጋዝ ኣብኡ ክድኮን ተመሪፁ። ካልእ ኣብ ከባቢ ደቂ ኣምሓረ ተደኪና እትርከብ ማዕርፎ ነፈርቲ ጉራዕ እዩ። እዚ ማዕርፎ ነፈርቲ ካብ ከተማ ደቂ ኣምሓረ ገሌ ኪሎ ሜትራት ርሒቑ ይርከብ። ኣብቲ እዋን እቲ ንወፃኢ ሃገር ንሰደድ ዝኸይድ ዝነበረ ነቢትን ፍሩታታትን ኣገልግሎት ይህብ ከም ዝነበረ ይግለጽ እቲ ማዕርፎ ነፈርቲ። እቲ ብማይ ሽሑል ኣቢሉ ናብ ከተማ ደቂ ኣምሓረ ተሓንቢቡ ዝኣቱ ግመን ቁርን እውን ዕፍዕፍታ ካልእ መለለዪ ናይ ከተማ ደቂ ኣምሓረ እዩ። ብዙሓት ከም ዝጠቕስዎ ቁሪ ደቂ ኣምሓረ ሓፋር እዩ ዝበሃል። እቲ ምኽንያት ድማ ኣብ ውሽጢ ገዛ እቲ ቁሪ ዝበሃል ስለ ዝሃድም እዩ። ኣብ ገዛ እንተኣቲኻ ቁሪ ኣይስማዓካን እዩ። ኣብ ባሕሪ ዝዘነበ ዝናብ እውን ብግመ መልክዕ ኣብታ ከተማ ይረአ እዩ። እቲ ብግመ ዝወረድ ኣውሊ ነቲ ነቒጹ ዝጸንሐ ሳዕርን ገረብን የጥልሎ። ዝበዝሐ ክፋል እዛ ከተማ ሑፃ እዩ። ኣብ ግዜ ክራማት ንዝሃርም ዝናብ ብተፈጥሮ ጸጋ ገይሩ ናብ ትሕተ ምድሪ የስልኾ። ኣብ ከተማ ደቂ ኣምሓረ ኣብ ግዜ ክረምቲ ጭቃ ወይ ዕቋር ማይ ክትረክብ ዘበት እዩ። እቶም ብየማነ ጸጋም ዝርከቡ ኣኻውሕ እውን ኣብ ጉዕዞ ኣሰኒዮም ናብ ከተማ ደቂ ኣምሓረ የብፅሑኻ። እዞም ኣኻውሕ እዚኣቶም ዝበዝሑ ደጋዊ ትርኢቶም ጸሊም ክኸውን እንከሎ እቲ ውሽጣዊ ሕብሮም ሓመኩሽታይ ንጣብ ንጣብ ጸሊም ዘለዎ እዩ። ብፍላይ ድማ ኣብ ከባቢ ኣውሊዕ ጸሩ ዝርከቡ ትርር ዝበሉ ኣእማን ንመሳርሒ ገዛን ካልእን ኣብ ጥቕሚ ይውዕሉ። እቲ ካልእ ጽባቐ ናይዛ ከተማ ደቂ ኣምሓረ ኣብ ግዜ ክረምቲ ዝፈሪ በለስ ስለ ዘለዋ እዩ። እዚ በለስ እዚ ኣብ መንገዲ ኣፍልባ ዝፈሪ በለስ እዩ። ቀንዲ ዝርከበሉ ቦታ ከዓ ማይ ጀግሮ፣ ገምሃሎ፣ ዓራቱን ዝኣመሰሉ እዮም። ደቂ ኣምሓረ ኣብ እስትራቴጂካዊ ቦታ እትርከብ ከተማ እያ። እዛ ሓሙሽተ ኣፍ ደገ ዘለዋ ከተማ ካብ ኩሉ ኩርናዓትን ዝመፀ ህዝቢ መራኸቢት ነጥብ እያ። ብባሕሪ፣ ብጾሮና፣ ብሰንዓፈ፣ ብመንደፈራ፣ ብኣስመራ ኣቢልካ ከተማ ደቂ ኣምሓረ ከተፍ ትብል። ኣብ እዋን መግዛእቲ ጥልያን ብሓሙሽተ መንገድታት ዝመፁ ልኡኻት ኣብ ከተማ ደቂ ኣምሓረ ናብ ዝነበረ ምምሕዳር መልእኽቶም ኣረኪቦም ኣብቲ ዝተዳለወሎም መቐበል ኣጋይሽ ይዕርፉ ነይሮም። ታሪኽና፣ መንነትና፣ ሃገራዊ ክብርታትና፣ ሃገራዊ ባህልታትና፣ ሃይማኖታዊ እምነታትና፣ ዋሕስ ህላዊናን መጻኢ ወለዶናን እዮም። ነዚ ሃገራዊ ክብርታት ንምዕቃብ ድማ ሓላፍነት ናይ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዜጋ ስለ ዝኾነ ኤርትራውያን መንእሰያት ኤርትራ ንዘምር። መንነትና ሃገራውነትና ብዝኾነ ይኹን ነጥቢ ሰጋእ እንብለሉ ይኮነን። ንሕና ኤርትራውያን ኢና። ካብዚ ብምቕጻል እምበኣር ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ሓደ ኣዝዩ ደስ ዘብል ዜና ስለ ዘሎ እዛ ቪድዮ እሞ ንስማዓያ። ብድሕሪኡ ዝተወሰነ ሓሳባት ክንውስኽ። ኤርትራ 5.7 ቢልዮን ናቕፋ ንስድራ ስውኣት ከም ዘከፋፈላ ፍሊጡ ኣሎ። ሚኒስተር ዜና ሎሚ ናይ ምሸት ኣብ ዘውፅኦ ሓበሬታ ካብ ጥሪ 2004 ክሳብ ታሕዛዝ 2024 ብቋሚ ወርሓዊ ክፍሊት ንስድራ ቤት ስውኣት 5.7 ቢልዮን ናቕፋ ከም ዘከፋፈላ ፍሊጡ ኣሎ። ብተወሳኺ እውን ኣብ ዲያስፖራ ዝርከቡ ኤርትራውያን ን21,000 ስድራ ስውኣት ከባቢ 180 ሚልዮን ናቕፋ ከም ዘውፅእዎን ገሊጹ ኣሎ። ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ዝነብር ኤርትራዊ ዜጋ ኣብ ልዕሊ ሰማእታቱ ዘለዎ ክብሪ ብዝኾነ ይኹን ቃላት እውን ገሊፅካ ክገለጽ ኣይከኣልን እዩ። ስለዚ ኢና ኸዓ ካብ ኤርትራ ዘይውለድ ኣይጭዋን ንብል። ነቶም ትማሊ ካብ መግዛእቲ ሓራ ንምውፃእ እታ ዘይትድገም ትንፋሶም ዝኸፈሉልና ሰማእቲ ብድሕሪ እውን ኣብ ዝቐጸለ ንምውሓስ ልኡላውነትን ምዕቃብ ክብርታትን ሃገረ ኤርትራ በጃና ዝሓለፉ ሰማእታት ኤርትራ እዚ እኳ ክውሕዶም እንዳበለ ካብታ ዝረኽባ ዘሎ ቁሩብ ቁራቦ ንደቂ ሰማእታትን ስድራ ሰማእታትን ኣብ ምንባይ ይርከብ። ኤርትራዊ ዜጋ መንነቱ ይክሕድን፣ ኤርትራዊ ዜጋ ሰማእታቱ ይክሕድን። ፍሉይ ዝገብሮ ኸዓ እዚ ተግባር እዚ ኣብ ኤርትራዊ ዜጋ ጥራይ እዩ ዘሎ። 20 ሰነ መዓልቲ ረዚን ዝኽረ ሰማእታትና ነቶም ኣብ እዋን መግዛእቲ ብረት ዓጢቖም ድዮም ከይዓጠቑ ምእንቲ ሃገራዊ ናፅነትን ሓርነትን ኣብ ዝተኻየደ ነዊሕን መሬርን ቃልሲ ነቶም ምእንቲ ልዕላውነት ሃገር ኣብ ምክልኻል ወራር ወያን ዝተኻየደ ኩናት
بجام انت هزبن هاگرن كبري وطم زخفولو جگانو حربن ياتات سواتنا ان ذكر اللعلتيا مقزاتاوي تسألئين هزبنا نمطفا كمتي نعساق تطف بحري آن تصف زبل بيهل بنفرتن تريشن مدافعن بتقيتن بسانجان محنق تسلكن بفنجتاتن أفقر عدتات بتكريستيانات مساقيد عبيات بيت ما أسرتي قودناتات ترشون إيرتروين زير الساعة تسليم تاريخ مزقبيو ازي جاملاو هلكيت زي سب اوي تقبارن دما ناب معرباون مبراق اوين قولاتات يكون اب كباساتات باقات اقلالي املا إيرترا زتفت سمي زسكاحخ زي سبع وكفعتاتي ابو زحات عدتات هاقرنا بتسألاي قبل الهزبنا استخايدي جاملاو هلكيب زي سبع وتكباراتن اكال سواءات ارترا سلزغونو بخبري نذكرا لنا نلومي حبيرنا سواءات نخن ذكرن كلنا كنحزن كن قزم كن بك زي كوني نتيم سواءاتنا خوينا زحن تصنا يمتكلاتن علاماتاتن ابشتو كيب صحنا يكالسنا خن زي نقارت مبتعنا ان حدسولو كبر معالتيو كابزقت إلو مسكولوم سوى أتنا بحلنا أندا ذكرنا كسونو سوى أتنا سالخم برهان رئينا تروي أيرنا تنتنستن فسالنا نتي برأي اتحلنو وزنو بركم كامتكلنا فلكت كيبلنا نكالس لزلنا مقابركم يقسن نايلومي زخري عسراسنا معالت سوى أتنا كونتات جوو بوليتيكاوي زوباك أرنا أفريكا بزحلو تتات أبزتر أيلو كتباوي كلولاو محبراوي مزنبالاتن زسعبلو مدرخ يخبر مهلاو كابتم زحلفو مدرخات فولي قبرو كمتنا يتمالي كي تقرهنا حدري سواءتنا أخبيرنا مبسعنا يحديسنا كسافوت سمعوات كنك ألسينا دوباتنا بدمنا نعات امتنا انتخبيرو ينبر روغا يبكا مئنت هزبغا مسواء حلاليو فقر هزبن سلامن هاقرني دلدل حدنت حدنتا ومتحلالينا كمنا يتمالي يصنع كبرن زخرن سواءتنا عواتنا عفاش هاقراوي محبر حربنياتات سنكولان كينات إرترا جنفر شودن Adetchegna mahantahi suriya dhama aswat dekhi. Mbar ab kullu kurnaat alam terkabo ta qata tadif lfil TV. Nizagat umu teknika u yitagamat katruddu lna dagimna btahtinna khan habbir nfattu. Kisab ghali videos mullasakum kubratan kubranan ta qata tadif lfil TV. Atom subscribe ziharum kum subscribe ktaharmu. Atom like zaygabarkum kisab hajizallukum ka like ktaharmu btahtinna n'addim. تطعو مساسناي تطعو مدك ريمي نعصبات ودكت ودكن يتناقرا وخبرت زل ألما وزخرن سماعتاتنا وترو عوتنا عفاش تقعد عليك تسلق كفاتو سقاي كونن لفو ولاديتو ينزوار سايك تسلق كفاتو عيلا حكي مدعو ولاديتو ارتراوي كتلك فاتو يخلو دنول بدت حكيتو كينيو سنكلنا كينيو تموباتو كينيو نمرقتني بسي لقلاخاتو كينيو تنعات كينيو تدمعاتو ولا تكلا جنكسي نتني عبد مجزاتي لازم حرمي
ننات النت زباوي حرنت انصار عمت انصار تبارنت كيدان اتيا كيدان الناس عنت نبانديرا بكازي مننت كميلا يالبا بدز هونت ازوار ساي كتلت فتو حيل حقي اندي ولاديتو ساغن مستدرابا تطبرس طاطا مرسن السانه نحطت تشطا كميلا كميلا باردو لويطا كميكي الاتو دمسني حطا ራዊ ከጸልኩ ፈቱ ልብደያ ምስጢር አወታቱ ኤርትራዊ ከጸልኩ ፈቱ ልብደያ ምስጢር አወታቱ Fulfill TV.